بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن۔ تے سولر دے حوالے نال ہی اچھی خبر ہے، کیونکہ سولر دے ریٹ مزید آہستہ آہستہ کم تھیندے پئن، کیونکہ کافی دوستاں بائیکاٹ کیتے، بائیکاٹ دی وجہ توں ریٹ جنہاں اڄاں وی کجھ ساݙے دوست ہن جیڑھے اڄاں وی پینل گھندے پئن، جنہاں مہنگی یعنی کہ بکنگ وی کرائی ہے۔ تاں میں پہلی ݙینہوار توں ایہ ڳالھ کیتی کہ مصنوعی ریٹ ہن پئے، اے آہستہ آہستہ اتھائیں ول آسن، صرف شارٹیج دی وجہ ہے۔ شارٹیج وی کافی ݙینہاں توں چلدی پئی، شارٹیج وی فقط اس وجہ توں چلدی پئی کہ مال جتنے وی کاروباری منگویندے پئن، انہوں ریٹ ڈاؤن تھیندا پئے، او گھٹ مال منگویندے ہن، آہستہ آہستہ شارٹیج تھیندی ہے۔ ولا تھوڑی شارٹیج تھئی ہے، مال تھوڑے موسم دی وجہ توں رکین، ولا تھوڑا چائنا توں مال لیٹ تھئے، تاں ایں وجہ توں تھوڑی شارٹیج مزید ودھی ہے۔ صرف اے شارٹیج دی وجہ توں ریٹ اپ تھئے، باقی پچھوں ریٹ اپ کوئی نہیں تھئے۔ تاں میں پہلے ݙینہوار توں وی کوشش کریندا آیاں، میں کہ جنہاں لوکاں گھنن، جنہاں دوستاں گھنن، جیڑھے رابطے دے وچ ہن، کافی دوست رک ڳئن، کنہاں جلد بازی کیتی وی ہے۔ تاں تے کہیں تاں میں سامݨے ایہو تھئن کہ تقریباً 58، 60 روپے تک وی لوکاں ایہو بل یعنی کہ بݨوائن، گھدن۔ ولا بکنگ جیڑھی ہے 55، 56 تک وی ہائیمو 6 دی لوکاں کروائی ہے۔ تے بہرحال اساں تاں، میں تاں کوشش کیتی، جیڑھے وی ساݙے دوست ہن، میں کہ آسرا کر ونڄو، مزید ریٹ ہݨ ولا وی کہ ایویں سمجھ، بائیکاٹ جس ݙینہہ شروع تھئے تاں ریٹ لمحہ بہ لمحہ آہستہ آہستہ ڈاؤن تھیندے پئن۔ تاں ہݨ وی خرید و فروخت ہے سہی، یعنی کہ کم ہے۔ تاں مزید اڄ تہاکوں ݙساؤں، مارکیٹ دے وچ کافی پینل وی آ چکن، تاں انہاں دے حوالے نال تہاکوں ݙساؤں چا کہ ریٹ دی پوزیشن جیڑھی چلدی پئی ہے۔ تاں لونجی ہائیمو 6 اس ٹائم تقریباً 50 روپے پر what تے بکنگ شروع ہے۔ تے جیڑھا موقع the rate ہے تقریباً 51، 51.5 تے مال مل ویسی۔ او وی مال اڄ مارکیٹ دے وچ ساݙے لیہ دے وچ کافی لونجی ہائیمو 6 دے پہنچ ویسن۔ تاں باقی ہے لونجی ہائیمو 5، اوندی وی پوزیشن جیڑھی ہے او وی ایویں ہے، تقریباً 50 پیسے ایندے توں کم راہسی۔ تاں او وی مال تقریباً او وی اڄ یا کل مارکیٹ وچ پہنچ ویسی۔ تاں بکنگ اوندی وی کریندے ٻیٹھن 49 روپے تک۔ اور اس توں علاوہ باقی ہے کینیڈین۔ کینیڈین این ٹائپ دی جیڑھی پوزیشن ہے پئی، اوندی بکنگ جیڑھی ہے تقریباً 52، 53 تک کریندے ٻیٹھن۔ تے جیڑھی پی ٹائپ دی ہے، او 50 روپے تک بکنگ کریندے پئن۔ تاں باقی جیڑھے موقع دے ریٹ ہن پئے، او تقریباً 55 روپے کینیڈین این ٹائپ the ہے پیا، اور پی ٹائپ دا جیڑھا ریٹ ہے پیا موقع دا، او ہے 52 روپیہ۔ 550 والا پی ٹائپ the مال ہے تے 575، 80 والا این ٹائپ the ہے۔ اور ایندے توں علاوہ جینکو این ٹائپ، اوندی وی پوزیشن اس ٹائم ایویں ہے کہ 55، 56 روپے موقع the rate ہے پیا، بکنگ ریٹ اوندا وی تقریباً 53 روپے دا ہے۔ تے باقی ہے جینکو پی ٹائپ، جینکو پی ٹائپ دی وی پوزیشن ایویں ہے کہ اوندا وی بکنگ ریٹ جیڑھا ہے 49 تک کریندے پئن اور جیڑھا موقع the rate ہے او وی 50 روپے ہے۔ تاں ایندے توں علاوہ باقی جے اے دا جیڑھی پوزیشن ہے او وی ایویں ہے۔ جے اے دا تقریباً جیڑھا 500 پی ٹائپ the مال ہے پیا، 550، 45 والا، تاں او تقریباً 49، 48 تک ݙیندے پئن، تے جیڑھا اوندا این ٹائپ the مال ہے او 53 روپے ہے۔ تاں باقی ایندے توں علاوہ او ٹرینا سولر ہے، ٹرینا دی وی پوزیشن ایویں ہے جے اے دے برابر۔ اور سوگو دا جیڑھا مال ہے پیا، او اوندی پوزیشن وی اس ٹائم 51 روپے پر واٹ ہے پئی 540 والا۔ اور انوریکس دی جیڑھی پوزیشن ہے پئی، اوندا پی ٹائپ جیڑھا مال ہے پیا، او ہے 51 روپے، اور این ٹائپ جیڑھا اوندا مال ہے پیا، او ہے 56 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی وی جیڑھے مال ہن، مزید وی جیڑھی انفارمیشن ملسی، انشاءاللہ تہاݙے تے ضرور شیئر کریسوں۔ تاں ایویں سمجھ، ریٹاں دی شام تک جیڑھی وی پوزیشن آ ویسی، ول ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔